از باغسار، از ذوق گلکار، از این سرزمین همیشه بهار، از رادیوی تاجیکستان برنامه خورم دیار. استقلال و آزادی پیش از همه به مردم تاجیک نعمتی بی‌بهای آبادی را هدیه کرده است که نکهت و طراوت آن در هر قدم این خرم دیار احساس می شود. درود سامیانی عزیز، برنامه خرم دیار از پیشنهادتان از موج رادیوی تاجیکستان. در این برنامه ما خواستیم از آبادی ها و سرسبزی های یکی از باغ های شهر دوشنبه، یعنی باغ فرهنگی فراغتی به نام استاد صدرالدین عینی قصه نماییم. این باغ یکی از گلگشت های به مرکز شهر نزدیک بوده، درختان زیاد و موضع های دقت جلب کننده را دارست. بخش چند دلیل. در صحیفه اولی برنامه می خواهیم چند دلیل و یا جالبیت نظررس را به همتان رسانیم. باغ فرهنگی و فراغتی صدرالدین عینی در مسافه نه دورتر از 5 کیلومتر از مرکز شهر دوشنبه قرار دارد. لایحه این باغ سال 1958 از طرف معمار روس سنگوسکی تهیه شده است. یعنی این باغ جوان نبوده بلکه تاریخ قریب 65 ساله دارد. از جایهای زیبا و دلربای باغ این تماشای شرشره است که در شفت باغ در قسمت شمالی آن بیرون از باغ قرار گرفته است. آن دقت هر تماشا کننده را به خود جلب می نماید. در باغ دنیای افسانه نام گوشه وجود دارد که در آن شکل‌های افسانوی دینозاورها در شکل‌های حرکت کننده بنیاد شده اند. شنوندگان عزیز، چند دلیل ها و یا امکاناتی بودند که از باغ به نام استاد صدرالدین عینی یادآور شدیم. بخشی در هوای دیار. با دستور هدایت‌های اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، سبز و خرمگردانی تمام گوشه کنار وطن عزیزمان به حکم عنعنه درآمده است و گوشه‌های تاجیکستان زیبا را باز هم زیباتر و دلنوازتر گردانیده است. در باغ به نام استاد صدرالدین عینی که درختان زیبا و بلند قامت افراختند، ما با مسئولان باغ صحبت کردیم. وقتی از سرگرم باغ فرهنگ فراغتی به نام استاد صدرالدین عینی شادمان عبدالخلیل زاده از کارهای اگروتکنیکی و خرمگردانی پرسان شدیم، اشاره کرد که این اقدام‌ها به شکل عالی ادامه دارند. همه روزه در حدود مؤسسه ما کارهای اگروتکنیکی خیلی خوب برآمده شده است. در حدود مؤسسه 18000 گل و درختان ارویشی و همیشه صبر نشونامو دارد و تمام گل و درختانی که در حدود مؤسسه هستند خیلی در نشوناموی خوب هستند و غیر از این از 18453 عدد آن درختان خارجی میباشند که چوره‌های اگروتکنیکی خیلی خوب را طلب میکند و ما اون را به راه مانده ایم. در حدود باغ زیاده از 194000 گل‌های لاله شناخته شده است که امروز با یک شکوه و شهامت باغ را جلو می‌دهند. در حدود باغ بعد از گل‌های لاله، گل‌های موسمی تاگت، سالویا، تاج خروس، دنیا شناخته شده ایستاده است. همه روزه در حدود مؤسسه از تمام گوشه و کنارهای دوشنبه، جمهوری و خارج از کشور سیاحان تشریف می‌آورند و با یک تب بالیده در حدود باغ استراحت می‌نمایند. در مرکز باغ به نام استاد صدرالدین عینی مقبره استاد عینی ساخته شده است که همزمان مرقد استاد نیز در همین جا جای دارد. ما با مسئولان باغ خاصه در همین جا صحبت آراستیم. هم صحبت دیگری ما دلاور رجبوف اگرونوم این باغ است و در هوای تازه باغ چون به سوال اول ما که درباره موقع باغ بود چنین صحبت را آغاز کرد. مؤسسه دولتی باغ فرهنگ فراغتی به نام صدرالدین عینی در حدود ناحیه اسماعیل سامانی شهر دوشنبه قرار دارد. ما از همصحبتمان درباره چقدر بودن مساحت باغ و از کدام قسم‌ها عبارت بودن آن پرسان شدیم. مؤسسه ما 16,124 گکتار را در بر میگیرد. در حدود مؤسسه یعنی که
اتراکسیون ها نصب کرده شده است. در برابر اتراکسیون ها باشد اینچنین در حدود همین مؤسسه میدانچه های خرد والیبال، فوتبال و میدان خرد فوتبال والیبال جایگیر کرده شده. در حدود باغ چقدر درختان موجود هستند و در اینجا چه امکانیت‌ها برای کودکان وجود دارند؟ این بود سوال دیگری ما. برای استراحت و فراغت کودکان میدانچه خردی برای بازی کودکان که در آن یعنی اتراکسیون های برای مخصوص برای کودکان گذاشته شده است آماده استراحت و فراغت میکنند در حدود مؤسسه. البته شروع از آغاز معرکه آبادانی و کبود زورکنی ما اهل کارمندان مؤسسه جهتی در سطح بلند آماده نمودن همین حدود مؤسسه و طبق نقشه کاری که امروز مؤسسه براه مانده بود در حدود مؤسسه زیاده از 630 بیخ درختان گوناگون آرایشی، سویافکن و بوته‌ها شنونده شده. البته درختانی که در حدود مؤسسه شنونده می شود با رعایت طلبات اگروتکنیکی شنونده می شود و همه روزه آنها نگاهبین کرده می شود. باغ فرهنگ و فراغتی به نام صدرالدین عینی یکی از مکان‌های معروف شهر دوشنبه بوده به نام نویسنده و شاعر معروف تاجیک صدرالدین عینی گذاشته شده است. باغ مذکور در کنار شمالی ناحیه اسماعیل سامانی شهر دوشنبه جایگیر بوده یکی از جایهای دوست داشته فراغتی ساکنان پایتخت به شمار می رود. از همصحبتمان دلوار رجبوف درباره تاریخ باغ پرسان شدیم. او میگوید باغ مذکور سال 1960 تأسیس یافته است و جایگاه استاد عینی نیز در این باغ برازنده است. مؤسسه دولتی باغ فرهنگ فراغتی به نام صدرالدین عینی سال 1960 تأسیس یافته است. البته با دستور و سفارش به واسطه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت رزیدنت جمهوری اسلامی محترم امام علی رحمان ماه نوامبر سال 2017 مؤسسه ما از نوسازی گردید که البته از نوسازی از جانب ولایت سوخت یعنی که با دستور سفارش به واسطه رهبری دولت این یعنی راه اندازی شد. امروز مؤسسه یک زیبایی دیگر رو به خود جمع کرده بعد از نوسازی. البته یعنی به واسطه که باغ به نام استاد صدرالدین عینی یعنی گذاشته شده است در این جای که مقبره استاد صدرالدین عینی جایگیر است. همه ساله 15 اپریل از جانب اکادمی علم‌های جمهوری تاجیکستان از جانب دانشگاه دولتی آموزگاری تاجیکستان یعنی که به حدود مؤسسه تشریف می‌آورند یعنی یاد از روزگار استاد صدرالدین عینی می‌کنند همه ساله. از همصحبتمان درباره موسم گلشینانی و سبزگردانی پرسان شدیم. او از چند چاره‌بینی بخصوص سیر گل لاله یادآور شد که امسال باغ در آزمون سیر گل لاله جای سوم را سزاوار شده است. البته که چخیلی که به شما معلوم است امروز حدود مؤسسه گلپوش است یعنی که چند پیش در حدود مؤسسه دور شهری یعنی فستیوال آزمون گل‌ها سیر گل لاله جنبست کردید که ما در حدود مؤسسه زیاده از 194,000 بیخ ریشه که گل لاله که زیاده از 15 رنگ رو در بر میگیره و هر گونه نقش یعنی دیزاین ها شنونده شده است. به واسطه مؤسسه ما نیز در این آزمون اشتراک نمود و سزاوار جای سوم گردید. البته در حدود مؤسسه در یک گوشه مؤسسه دولتی باغ فرهنگی فراغتی به نام صدرالدین عینی بنای آمفی‌تئاتر جایگیر است که 1500 جای نشست دارد یعنی چاره‌بینی‌های به واسطه چی جمهوری باشد چی ناحیه‌ای چی شهری نه در حدود مؤسسه در سطح بلند گذرانده میشود. بخش دامان گلفشار باغ فرهنگی و فراغتی به نام سردفتر ادبیات معاصر تاجیک قهرمان تاجیکستان صدرالدین عینی از باغ‌های زیبای پایتخت است. آن از یک چند قسم عبارت است. مثلا مقبره استاد عینی، سبززارها، دنیای افسانه با شکل‌های زیبای دینوزاورها، آمفی‌تئاتر و غیره. کوچه باغ اساسی باغ از درآمدگاه دوم به سمت شمال طول کشیده به دو گلگشت تقسیم می شود. در این گلگشت ها راهروها برای سیر و گشت، گوشه های آسایش و تفریح با اتراکسیون های مختلف از جمله 7 چرخ و فلک و ارغنچک ها جایگیرند. از سمت غربی باغ نهر جاری است که به کلی شبکه آب آشامیدنی شهر می ریزد. باغ از طرف خیابان رودکی با پنجره فلزی خوشنقش و نگار و ستون های مدور احاطه شده است. در حدود باغ با آب و رنگ و نزاکت خاص قریب 20 نمود درختان سایه‌افکن و زیبا از جمله عقاقیا، بلوط، مجنون بید، صده، لاله درخت، سفیدار، چینار و گلبوته‌های گوناگون شناخته شدند. همچنین نمودهای گوناگون گل‌های موسمی پرورش می‌یابند. در مرکز باغ موضعی برای برگزاری صحبت و واخوری‌ها و چاره‌بینی‌های فرهنگی و هنری در روزهای عید و جشنواره‌ها جایگیر است. البته این
ҳолатҳо бисёртар мушоҳида мегардид ва тибқи дастури супоришҳои роҳбарияти шаҳри Душанбе дар ҳудуди муассиса гӯшаҳои махсус насб гардонида шудааст ки оиди ҳамин ба ҷойҳои лозима партофтани партовҳо ва даруни майсазорҳо нишастан яъне қатъиан манъ аст ва кандани гулҳо дар ҳудуди муассиса ин чизҳо бо ҳар гуна гӯшаҳои боғ насб карда шудааст. Шиёру овезаҳо. Албатта вазифаи аввалиндараҷаи мо ин ане ки тозаву озода нигоҳ доштани ан ҳамин ҳудуди боғ аст. Ҳамарӯза кормандони мо шурӯъ аз субҳи содиқ аз соати 8 субҳ ва тоза намудан барӯбу чӣ намудани атрофи ана ҳамин муассиса то ки шаҳрванде ки вориди боғ мегардад эрод нагирад. Албатта мо ҳамарӯза кӯшиш мекунем ки зарраъ ҳам бошад ба тозаву озода ва дар ҳолати хуби санитарӣ нигоҳ доштани ана ҳамин боғ кӯшишҳои худро ба харҷ дода истодем. кормандону масъулон ва роҳбарияти боғ барои зебову обод гардонидани боғ аз таҳти дил кӯшиш менамоянд. Масалан, яке аз кормандони боғ Лутфия Қутбиддинова мебошад. ӯ мегӯяд бештар ба тозагии боғ аз субҳи саҳар оғоз карда то корҳои дастаҷамъиро бо шавқу рағбат анҷом медиҳад. Сараввал мо мебиёем аз рӯчини тозагии боғ сар мекунем. Оғози кор аввал аз тозагии рӯчини боғ оғоз мешавад. Мо ҳар як нафар шахсе ки дар ҳамин ҷо кор ва фаъолият мекунем минтақа дорем. Ҳар як нафар шахс минтақаҳои худашро ба тозагии рӯчини боғ машғул мешавад. Баъдан кори мо дастҷамона сар мешавад. Дар дохили ҳамин боғ дастҷамона, занҳо қади дастҷамона мо кор мекунем. меҳмонҳо аз раҳи дур ва наздик, меҳмонҳои дохила ва хориҷа бисёр ташриф мебиёранд дар ҳамин боғ. То ҳоло нашудааст ки ягон нафар шахс, ягон нафар меҳмон ягон арзи шикоят надоранд. Ҳамашон ташаккур гуфта аз боғ мераванд. Дар боғи фарҳанги фароғатӣ ба номи Садриддин Айнӣ мавсими гулшинонӣ бо суръат ва дастҷамона давом дорад. Мо ҳамакаса гулҳои мавсимиро мешинонем ва нигоҳубин мекунем ва онҳоро нағз ва парвариш мекунем ки дар ҳолате ки ягон таш вай нашавад. дар самти шимолии боғ рӯбарӯи даромадгоҳи асосӣ то моҳи ноябри соли 2017 оромгоҳи якчанд аз чеҳраҳои шинохтаи илму фарҳанг ва сиёсати кишвар Садриддин Айнӣ, Бобоҷон Ғафуров, Ҷаббор Расулов, Муҳаммад Осимӣ, Боқӣ Раҳимзода, Муқаддима Ашрафӣ, Камол Айнӣ бо ҳамсараш дафн карда шуда буданд ки қабрҳои онҳоро ба ғайр аз Садриддин Айнӣ ба боғи Лучоп кӯчониданд, вале хокҷои устод Садриддин Айнӣ то ҳол дар ин ҷо қарор гирифтааст. боғи ба номи устод Садриддин Айнӣ сулҳу зебоӣ ва фарҳангу шукӯҳи табиатро дар якҷоягӣ инъикосгар аст ва яке аз маконҳои машҳур барои сайри сокинони Душанбешаҳр боқӣ мемонад. ин ҳама ободиҳо баракати истиқлолу оромист ки имрӯз ба ҳар шевае мехоҳем обод кунем, зебо гардонем ва муҳимтар аз ҳама дар рушди рӯзафзуни ватани азизамон саҳми арзанда дошта бошем. шунавандагони азиз, мо мехоҳем дар нашри навбатии барнома боз меҳмони яке аз ҷойҳои зебову назаррабои диёр бахусус пойтахт гардем. дар ин бахш ба шумо имкони интихоби мавзеи навбатиро медиҳем. мавзеи якум ин боғи ҷавонон аст ки дар шафати дарёи Лучоп дар назди Донишгоҳи миллии Тоҷикистон қарор гирифтааст. ин боғ яке аз боғҳои зебои пойтахт аст ки ба маркази шаҳр наздик аст ва ҳамзамон дар ҷои орому зебо воқеъ шудааст. мехоҳем аз имконоти сайёҳӣ ва зебоиҳои боғи Ирам қисса карда бошем. ин боғ аз калонтарин боғҳои фарҳангиву фароғатии пойтахт мебошад. он дар шимоли шаҳри Душанбе қарор гирифтааст. ин боғ бо дарахтони кӯҳансолу зебояш шӯҳрат дорад. ба шумо кадоме аз ин мавзеъҳо писанд бошанд, интихоб намоед то дар барномаи дигар инъикос намоем. рақамҳои мо барои WhatsApp ва Telegram 204 04 10 05. дар таҳияи барнома саҳм доштем ровӣ ва муҳаррир ман Ганҷина Раҷабзода. то барномаҳои дигар, хайр.